سلام عزیزان محترم، انشالله که جور باشین، سلامت باشین، ده هر جایی که هستین. شمو ره باز ده یک ولاگ دیگه خوش آمدید موگم. مو ام دیگه از دعای شمو جور و سلامت استه. ای استه تایم پیشین دیگه، مو ام برو بدر شده بودی، گفتی نان شاو خو ره ده رستوران نوش‌جان کنی دیگه. امروز مو یک مهمان دره. مهمان از مو ام دیگه کاکای دانیال استه، از کپیتل سیتی سویدن خانه مو آمده. اور دیگه مو ام امیتر گفتی آهسته آهسته بوری طرف ایندین رستوران، از خاطر که دیگه اونجی کم غذاهای شی سپایسی استه. دیگه دوستان عزیز، شمو ام دیگه تا آخری ازی ولاگ کت از مو باشین. اور اگر تا بال چینل مر سبسکرایب نکدین، پلیز چینل مر سبسکرایب کنین، ویدیوز مر کت دیگا ام شیر کنین اور لایک از یاد شمو نره. Bättre att tre personer är bättre än två. Kan ni, det här är mina skor. Ni kan stå här medan vi går ner och ska sjunga ner för trapporna. Ni kan stå här i trappen och titta om مو ام دیگه صوفه خانه خو ره سودا کدی، از خاطر که برای ازی خانه کافی کلان بودک اور او ام دیگه رای المنت گرفته بود. دزی زمستان یخ ازینجی دیگه امی المنت واحد ذریعه استه که خانه ره خوب امیتر گرم نگاه نه اور ده یک تمپریچر دیگه. بس از خاطر ازی دیگه که صوفه ده رای شی بود، خانه بسیار یخ بود. دیگه ازو خاطر ام گفتی که یک راه حل برای شی پیدا کنی. بهترین راه حل امی بوده که صوفه ره سودا کنی اور بیتنی که یگو دنه دیگه ریزه برای کنجک خانه بگیری دیگه. ازو خاطر ام دیگه مو صوفه ره سودا کدی اور اینجی ام دیگه فی الحال امیتر درو کم کم صفایی کده رهی استه. دانیال شوخی ام دیگه سکرین TV ره میده کده. البته چند دفعه امیتر دروی TV سامان بازی ره زده بود، لیکن پچاو شده دیگه. بس این دفعه امیتر درو کارتون توغ موکدک. خدا خو دیگه منی کارتون کدام پوینت شی زیاد خوش شی نامدد. بس امیتر دیگه سامان بازی ده دستای شی بود، ده سکرین TV زدک. بس سکرین TV ام دیگه اینی، البته دیگه اصل جای اینی جای بودک که دانیال زده دیگه. بس ازی خاطر اور ای پورا ایفکت امی اثر انداخته بله پورا روی TV دیگه. بس فی الحال ام دیگه TV امیتر میچله دیگه، لیکن اوتر خاص مزه نمنده دیگه. آدم خوش آدم نمایه TV توغ کنی، از خاطر که دیگه سکرین اوتر خاص نیه دیگه. توغ کنی دیگه حسین چیکار مونه دیگه، یا که نو بیگیری یا که امی ره دوباره جور کنی، معلوم نیه. علاوه ازی ام دیگه امیتر ده خانه یک کم چینجز آورده دیگه. ازی پیش اینجی صوفه پیش کلکی نشته بودک، ای ره ام البته سودا کدی، از خاطر که رای المنت ره گرفته بودک اور او باعث موشد دیگه که امی سالون بسیار زیاد یخ بودک. گاهی ما ناجور و گاهی حسین دیگه یا که گاهی دانیال دیگه، چرا که زیادتر تایم مو امی ده سالون استه دیگه. یک تایم نان خوردو اگه باشه مو ده کیچن بوری، بس دیگه پورا روز امینجی ده سالون بودی دیگه. بس ازو خاطر ام گفتی صوفه ره باید بدر کنی، اگر نه بس زیادتر خانه یخ موشنه، چرا که ازی بعد دیگه زیادتر ام تمپریچر ماینس موشه دیگه. بس ازو خاطر البته دیگه که مو تازه دزی خانه کوچ آمده بودی اور از مجبوری دیگه صوفه ره پیش کلکی نشتی، او ټیما گرم بودک دیگه. اگر نه اصل صوفه جای شی اینی کنجکی استه دیگه. اینجی البته صوفه از مو جگه نشدک، چرا که صوفه کلانتر بودک اور رای ازی دروازه اتاق خاو ره می‌گرفتک. تقریبا تا اینی جای دیگه صوفه از مو میمدک. بس ازو خاطر ام دیگه او ټیما سم نماده، گفتی خیر فی الحال میلی امی صوفه ره، بس ده زمستان دیگه اگر شد صوفه ره چینج مونی. اور دیگه فی الحال ام مینگنی دیگه خانه امیتر خالی خالی معلوم موشه. ده یک دفعه دیگه امیتر تمامی کارا شد، صوفه ره ام سودا کدی اور همو روز دیگه دانیال ام دیگه امیتر سکرین TV ره میده کد دیگه. گډوډی فی الحال زیاده، خانه ره دیگه امیتر خالی خالی کدی دیگه. توغ کنی دیگه که حسین کی تایم دره، بوری یگو دنه دیگه صوفه توغ کنی، یگو دنه ریزه دیگه که ده ازی کنجک باید جگه شنه. خود ما از اسکول اوف استم اور دیگه امروز کم پلانینگ داشتم که قابلی پلاو تیار کنم دیگه. بس برای ازو دیگه بس تمامی اول امی گوشت شی ره بدر کده میلم که یخ شی آو شنه. بس ازو بعد بخیر دیگه آشپزی مونم. ظرفا ام دیگه اینجی ناششته، البته اوقه زیاد نیه دیگه، بس فی الحال گوشت را میلم که یک چی او شنه اور خود من دیگه نان خور نوش جانم. ما هم دیگه آشپزی خور کده آمدم که دانیال را اسکول بیرم. دیگه د زی روزا برفباری زیاد استه، دیگه امیتر کم کم درو برف آماده رهی استه اور ازی بعد دیگه زیادتر هم مایه. ازی بعد دیگه باز اوتا برف استه که نامی او شدو را نمیگره دیگه تا که تابستان نشنه دیگه. فی الحال هم یعنی قس برف آماده، هوا هم دیگه خوب امیتر از دل یخه دیگه. تازه دیگه امی گفته شی اصلی وینتر شروع شده، چرا که د زی ټایم بسیار زیاد امیتر ماینس تمپریچر موشه دیگه، تا -9، -10، -7 دیگه. از خاطر هم زیادتر یخه. هم دیگه برم دانیال بیرم. خوب شد دیگه، قابلی رم تیار کدم، چرا که گو 1 گھنٹه بعد حسین هم دیگه ازی کار مایه. د اسکول چیز خوردی؟ لب دان چیز بره. اشتوخ کو. چیز خوردی د اسکول؟ چیز خوردی؟ ها؟ د لنچ چیز خوردی؟ ها؟ دانیال. مو دانیال هم دیگه پیش خانه رسیده. دانیال هم آوردم از اسکول. دیگه دانیال یال خوبه، د اسکول ټایم خوب پاسه. دیگه روزایی که د خانه استه ایلا زیادتر جنجالیه. بس امی دیگه اسکول که موره زیادتر خوبه، هم برای از خود ازی اور هم برای از ما دیگه، چرا که د اونجا دیگه ټایم خوب پاس موشه کد دیگه اولادا دیگه. یا بس ازو خاطر هم دانیال هم دیگه پیش خانه رسیدی. کجا رفته دی؟ ها؟ پنجی؟ دیس خو بیدی؟ دیس خو بیدی؟ بیا. دانیال تی‌وی ره کی میده کده؟ تی‌وی ره کی میده کد؟ تی‌وی ره تو میده کدی؟ ها دانیال؟ تی‌وی ره کی میده کد؟ ماما میده کد یا دانیال؟ کی میده کد تی‌وی ره؟ جان؟ جان؟ دانیال، چیز مخوری؟ مالټه مخوری؟ دانیال هم دیگه خود خور فرش کد، کالا مالای خور چینج کد. یالی هم دیگه ټایم میوه شیه، دیگه میوه مخوره. حسین که آمد دیگه بخیر نان خور نوش جانی. دانیال، چیز مخوری؟ کلمنتین مخوری؟ مالټه مخوری؟ انت بیگر خو. دانیال، هوشیار کندی. بزن واپس. ایره د ساکت بزن، بر ما بزن، تو زده نمی‌تونی. نه، اون نکنه دانیال جان، اون تو چی کار داری؟ پس کن، کجا شد؟ بیل داغ باشه خو. تو تی‌وی ره بیخی خراب کدی. تی‌وی هم دیگه د نظر ما که خوب صحیح دیگه این دفعه خراب شد، چرا که دیگه هیچ درو نشان نمیده، پورا تاریکه. دیگه یوتیوب هیچ نمایه درو. مطلب دیگه که تی‌وی دیگه خوب صحیح خراب شد، دیگه هیچ چیز توغ نمیشه. دانیل، او دانیل، اینجی توخ کو. تی‌وی بیخی خراب کدی نه، او هیچ کار نمیدی آلی. توخ کو اونجی. نکو دیگه خو. چل می‌کنی؟ تار سیرا رم کندی؟ چرا تو کدی؟ سوخت، تی‌وی بیخی گل شد. تی‌وی بیخی گل شدک. تو بیخی زیاد خراب کاری مونی دانیل. تو بد بچه شدی. یا بد بچه شدی. نه، شوخی مونی نه؟ پیچاخ چر بال کدی؟ ها دانیل؟ پیچاخ چر بال کدی؟ ها؟ ایجی یخچال بال کده جان، ها؟ یعنی رو استفاده می‌کنی. بعد دانیال بگو. ماما دانیال. دانیال، خرابی شد. موم دیگه فی الحال رئی استه، گفتی بوری یک دنه صوفه توخ کنی اگر خوش مو آمدک. دیگه تایم هم استه 5:30 بجه پیشین دیگه. مینگرین تمام جای امیتر فل تاریک شده اور درو برف هم باریده رئیه، در حد زیاد برف هم آمده. دیگه هوا هم یخه. زمستان سویدن دیگه هر سال امیتره. بس د پورا سال دیگه امی سیزن وینتر دیگه بیخی زیاد دیگه امیتر بورینگ، هیچ خوش آدم نمایه، چرکی زیاد زود تاریک موشه دیگه. بس دیگه تاریکی دیگه هیچ چیز مزه نمونه. بس دیگه طرف برف وغیره هم زیاد مونه. دانیال کدی حسین هم دیگه از ما پیش بدر شدد، اونا گامنه گاڑی شیشتن. موم دیگه بورم که بس دیر موشه. دانیال، تی شیشتی که؟ بوری دیگه خو، دیگه بوری بخیر. کم کم انت زیاد برفه. موم دیگه رسیدی د اینجا، آمده د JYSK، گفتی توخ کنی یک دفعه. دیگه سب توخ کن دانیال چیکار مونه. دانیال، کجا آمده؟ بیا بری. بری طرف دانیال. بر. ای امو دیگه نیه، امو کی از یمیه. Kommer det bara i två färger eller flera färger? Den där finns bara här i butik i två färger. Okej. Det är den där ljusgråa. Ljusgrå, ja. Och den. Men sen, den där är ju, är det ljusgrå? Det där ser ut som en ljus. دانیال. موم دیگه صوفه وغیره توخ کدی. حسین دیگه درو آرڈر شی میده، چرکی او کلر مو خوش کدی. بس او دیگه د اینجی فی الحال نمنده، گفته که برای شم از دیگه گدام خو دیگه میاری. بس فی الحال دیگه مو امینجی که دانیال دیگه چیز توخ کده رئی. دانیال، توخ کنی اگر اگو چیز خوش ماما. چیز توخ مونی دانیال؟ نه. چیز توخ مونی؟ جان، چیز توخ مونی؟ صبر خو. دیگه اینی هم استه توالای شی و فرشای حمام دیگه. دانیال، چه تیت مونی؟ چه تیت مونی؟ تیت نکو، خو؟ نه، بیل ده جایش، خو؟ آفرین، ده جایش آدم میله، ده جایش بیل، آفرین. ده جایش بیل. آفرین، بیل دیگه. امیش که تیت کده ده جایش بیلو. بس دیگه. دانیال، جمع کو بوری دیگه. پاپا را نه دیگه، جمع کو، تیت نکو. جمع کو دانیال جان. آفرین، بیل ده جایشی. آفرین، دیگه ایشرم بال کو. بال کو دیگه. آفرین، پرش جمع کو. بیل دیگه ده جایش. بیل. آفرین. جمع کو دیگه، پرش بال کو، خو؟ بیل. دیگه شم بیل. آفرین. جمع کو دیگه. اوشم بال کو. آفرین، بری دیگه، آفرین، ختم شد دیگه. Good boy. او خدا، آفرین. موم دیگه فی الحال بدر شدی ازینجی دیگه، یک دانه را آرڈر کده دیگه. فی الحال امو تا تیز برف مباره، تمام جای از اولم سفیده، لیکن از بالم درو برف باریده ریه. موم دیگه فی الحال د دکان مواد خوراکه ری، یک کم سامان از اینجی د کار بود اور دیگه کم ټیشوی تر د کار بود، مکن وغیره دیگه مار بوری بگیری. موم دیگه سودار گرفتی، فی الحالم آیسته آیسته بوری طرف خانه. بوری دیگه. دانیل، او چیزه؟ دانیل، چیزه او؟ بیا بوری دیگه، بیا. بیدی؟ بیدی؟ ای برو واپس. نه دانیل جان، او د خانه کار نیه. او چیز منی؟ ببری د جایش بیلی. چیزه او دانیل؟ چیزه او؟ ببر د جایش بیل. هم دیگه واپس خانه آمدیم دیگه. هوا هم قص یخ استه، تو تیز هوا درو شده. دانیل، خانه اونجیه. ایشه، ما رفتم خو. بری دیگه. موم دیگه خانه آمدی، فی الحال هم دیگه میتر گفتی یکم چای بخوری کدی پنکاکا، یعنی پنکیک دیگه. بس فی الحال هم دیگه اوچند درو پنکیک تیار منه دیگه. نه آماده تیار کده میلاو موشه، صرف منی مکن هم در هلکا سرخ منی. دیگه از او بعد کدی چای وغیره نوشیم اور مخصوص کدی ملایی دیگه اور کدی مربای دیگه استرابری خورده میشه. موم دیگه چای خو نوشیان کدی. فی الحال دیگه میتر کم کم تیاری گرفته که خاو کنی. دانیالم دیگه ایسن اوسن سامان زیاد تیت کده، مینا ره جمع کنی. دیگه از او بعد دیگه بخیر آمادگی خاو بیگری. دیگه تشکر دوستا که تا ای لحظه کد از مو بودین. مم دیگه امروز نه ولاگ خو همینجی ختم نم. اگر خوش شما آمد ضرور لایک کنین اور کد دیگه هم شیر کنین اور اگر تا بال چینل مه سبسکرایب نکدین، پلیز چینل مه سبسکرایب کنین. برای فی الحال دیگه خیال خو بیلین تمامی شم. خدا حافظ.